جی جناب، کیا جا لگی رہیا تساں کی رٹھوا ہریام برج نا خوبصورت جا ویو؟ اور اے ساری ورکنگ جیڑی ہے نا تساں کی نظر آئی رہی ہے کہ کتنی زیادہ محنت ہوئی ہے ٹاپ آلے جالے کی بنانے واسطے، پھر بیس آلا جالا پہلے بنتا سی، اور اج فائنلی جیڑا وے اتھے کنکریٹ پیسی، اور تساں تکنے پے ہو کہ پمپ جیڑا وے نا، کنکریٹ پمپ میرپور آلی سائیڈ پر اسے پرانی جگہ پر ہی فکس کیتا نے، جتھا لاسٹ ٹائم فکس کیتا سی۔ اے رات نا ویو ہے، اور اج صبح جیڑا وے نا 5 بجے اے اتھا جیڑا نا کنکریٹ پینی انشاءاللہ سٹارٹ ہوئی جاسی۔ تساں کی جناب او ویو وی تکواساں۔ لو جناب، انتظار نیاں گھڑیاں ختم ہوئیاں اور پہلی گڈی جیڑی ہے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز۔ تے جناب، اج 14 تاریخ ہے اپریل نی، 2025، اور سوموار نا دن ہے۔ اج نا نواں ولاگ سٹارٹ کری رہے ہاں، اور تساں کی بیک گراؤنڈ وچ نظر آئی رہیا ہوسی کہ جناب 4:30 ہوئی گئے ن۔ تے اے 4:30 جیڑے نا، اے شام نے نہیں ہن، اے جناب مارننگ نے 4:30 ہن۔ تے جناب، اس نی وجہ اج اتنا جلدی ولاگ سٹارٹ کرنے نی او اے ہے کہ اج صبح 5 بجے پورے رٹھوا ہریام برج نا جیڑا آخری جیڑا بیڈ بننا پیا لاسٹ آلے پلر پر، جیڑی بڑی پائل کیپ ہے، اس نے اندر جیڑا نا کنکریٹ پینا سٹارٹ ہوئی جاسی۔ تے اسے وجہ تو جناب اج سب تو پہلے میں رستے چ نماز پڑھساں اور سدھے جاساں جناب پھر رٹھوا ہریام برج پر۔ تساں کی اتھے نی جیڑی اپڈیٹ ہے او دیساں۔ تے بالکل جناب جلدی نال جیڑا ماڑا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم ٹو نیو ولاگ۔ بائیک جیڑا نا او لئی کے جلساں تے بائیک سٹارٹ کرنے آں۔ گڈی جیڑی ہے نا اجے تکر تکی سکنے آں اسے طرح گندی ہے، کیونکہ کل سنڈے سی، کل وی جیڑا نا میں شہرا چ کونا ساں تے اج دیہاڑی جناب اسی وی سروس کروانا میں۔ جی، تے کیا جا لگی رہیا تساں کی اج؟ اے وی سمجھو کہ نائٹ ولاگ ہی ہے۔ تے جلے آں سب تو پہلے مسجد۔ جناب، میں پہنچی آیا واں اپنی مسجد وچ، نور مسجد توتھال۔ اچھا، ہن جلنے آں نماز پڑھنے آں، تاں مڑی کے ملاقات ہونی ہے نماز تو بعد۔ ویسے تاں تساں دیہاڑی نے ٹائم پر بہت زیادہ اتھوں ویو تکے، لیکن جس سکون کی میں اتھا محسوس کری رہیا نا، او شاید ویڈیو تکی کے تساں کی نہ اچھے، کیاں کہ جناب چڑیاں بولنیاں پیاں اور ہلکی ہلکی ٹھنڈ بھی ہے وے، اور اے سورج نکلنے تو پہلے نے جیڑے مناظر ہن نا، سبحان اللہ۔ اے تکنے پیو تساں صبح صبح نا ویو۔ اور اجے بھی جناب نے اتھا کم جیڑا نا کچھ رہنا پیا۔ اچھو جلنے آں کول، تساں کی دسنے آں کہ کیا صورتحال ہے اتھے نی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باقی اے ورک چیک کرنے پے سو کہ جیڑیاں بیس آلیاں سپورٹاں ن، او ساریاں تساں کی نظر اچھنیاں پیاں۔ تے اج میں نا جیڑا پکا بندوبست کری کے آیا واں۔ شوز جیڑے نے ماڑے سپیشل ہن، تکنے پے کچڑا چ کیا حالت ہونی ہے انہاں نی، اور ٹراؤزر ہی پائی کے آیا، کیونکہ کل وی جیڑا نا ماڑے کپڑے جیڑے نے او اتھی پھٹے سن۔ تے اس وجہ تو میں اج پورا جیڑا نا اک اپنا یونیفارم پائی کے آیا واں۔ اور اے تکنے پیو ہن اساں اسے پائپ نے نالو نال جاساں اور تکو تساں کہ اینڈ جیڑا نا کتھا ہوئی رہیا۔ ویسے اساں جیڑا ٹاپ ویو تکیا سی، اس نے وچ وی تساں کی نظر آئی رہیا سی، اور تساں کی جناب نا ہن میں بالکل کولو بیڈے نے اپروں تساں کی ویو کروانا پیا کہ جسٹ تھوڑی دیر تک کنکریٹ اتھا پہنچنے آلی ہے، اور اے کنکریٹ نا پروسیس جیڑا ہے، بڑی پائل کیپ نے اندر شروع ہوئی جاسی انشاءاللہ۔ اے تکو، اے میں تساں کی اس نے اینڈنگ پوائنٹ پر لئی آندا۔ اے تکو۔ ادھروں اپروں ڈائریکٹ وی گڈی آئی سکنی ہے، اور اے وی جیڑا جناب نا اس نے اندر اتھے کنکریٹ اس نے اندر ڈائریکٹ پئی سکنی ہے۔ اے سائیڈ جیڑا نا تھوڑی جی جیڑی شٹرنگ ہے، اس نی تکنے پے او سائیڈ بند کرنے پے، بس اس نی جیڑی نال آلی سائیڈ ہے نا، او رہی گئی ہے، کیاں کہ اک اے اوپر چھوٹی پائل کیپ بنتی سی اس اپرلے حصے کی سپورٹ کرنے واسطے، اور اس نے نال جیڑی نیچے آلی پائل کیپ ہے نا، اس کی اس بڑے جیڑا بیڈ ہے نا، اس نے نال اس بڑی پائل کیپ نال جیڑا او ٹچ کری چھوڑیا ہوا ہے، ٹھیک ہے۔ تے اتھوں وی تساں ویو تکی سکنے ہو کہ سامنے جناب اتھا گڈی اچھسی اور اتھوں کنکریٹ جناب پمپ اچ پیسی، اور جناب اتھوں سب تو پہلے اس جگہ پر اے ہوسی پینی سٹارٹ، اور جناب اپروں جیڑا نے اتھا بلور وغیرہ وی مارنے رہنے، ہوا وی مارنے نی سی، تاکہ جیڑا نا او صحیح بہی جاوے۔ تے اتھوں تساں کی بیس وی نظر اچھنی ہوسی وچوں کچھ۔ اے تساں اک فائنل لک تکنے پے ہو ٹاپ آلے جالے نی۔ اور باقی تساں کی اے میں کل چیک کروایا سی کہ جیڑا پلر ہے اس نی سائیڈاں پر وی جیڑا ہے سارا ورک مکمل ہوئی گیا۔ سورج صاحب نکل آئے ن اپنی گرمی برسانے واسطے۔ تکنے پے ہوسو کتنا ماشاءاللہ پیارا ویو لگی رہیا۔ اسلام گڑھ آلی سائیڈ پر تساں کی جیڑا نا کنکریٹ پمپ نظر آئی رہیا ہوسی، اور اس دے نال کنیکٹ ہویا جیڑا پائپ ہے، او بالکل جناب بیڈا پر پہنچی آیا ہوا ہے۔ اور اس نے ذریعے جیڑا نا اسلام گڑھ تو جیڑا نا کنکریٹ پیسی اس کنکریٹ پمپ نے اندر، اور کنکریٹ آنی کے جناب اتھا میرپور آلی سائیڈ پر اس بیڈا نے اندر پیسی۔ اسے طرح میرپور آلی سائیڈ نا جیڑا پمپ ہے، او وی تساں سامنے تکنے پے ہو، اور اس نے نالوں وی جناب پائپ کنیکٹ کری کے تے او وی بالکل بیڈا نے اپر پہنچی آیا ہوا ہے۔ بس ہن انتظار ہے کنکریٹ آلی گڈی نا، اور جیسے ہی گڈی جناب اتھا پہنچنی ہے، تساں کی او پروسیس وی دسنے آں کہ سب تو پہلی گڈی جیڑی ہے نا، او میرپور آلی سائیڈ پر جیڑا نا کنکریٹ پانے تھا اسی، تساں او ہمارے چینل پر تکسو انشاءاللہ۔ اور جس طرح کہ لاسٹ ولاگ اس وقت تکیا سی کہ میں نائٹ ولاگ وی بنائے سن اور ٹوٹل پروسیس دسیا سی کہ کتنی کنکریٹ ہے اور کتنے ٹائم وچ، اور اس دفعہ وی جیڑا نا کم تو کم وی 5 دن جیڑا نا لگاتار اس نے اندر جیڑا نا او کنکریٹ نا پروسیس شروع رہسی۔ فائنلی بسم اللہ جیڑا نا ہوئی گئی ہے، اور میرپور آلی سائیڈ نا جیڑا کنکریٹ پمپ ہے اس کی سٹارٹ کری چھوڑیا ہوا ہے۔ اس کا مطلب ہے کہ جیڑا کنکریٹ انشاءاللہ تھوڑی دیر تک جیڑی ہے نا اتھا پہنچی سی۔ لو جناب، انتظار نیاں گھڑیاں ختم ہوئیاں اور پہلی گڈی جیڑی ہے نا، او 6 بجے اتھا پہنچی آئی ہے کنکریٹ کنی کے میرپور آلی سائیڈ پر۔ بہت سپیشل مناظر اے تکن لگے ہو تساں ہمارے یوٹیوب چینل پر کہ میرپور آلی سائیڈ پر جیڑا کنکریٹ پروسیس ہے، او شروع ہونے آلا ہے اور جیڑا نارمل جیڑا ٹائم سی نا، او 5 بجے سی، لیکن اس نی کیا ریزن ہوئی لیٹ ہونے نی، او وی میں تساں کی دسی ہے۔ اور بالآخر جناب پہلی گڈی جیڑی ہے نا میرپور آلی سائیڈ اپروں او کنکریٹ کنی کے تے بالکل پہنچی آئی ہے سائیڈ پر، اور اس کی جناب ہن پٹ کرسن کنکریٹ پمپ نے اندر، میرپور آلی سائیڈ اپروں وی اور اسلام گڑھ آلی سائیڈ اپروں وی۔ میرپور آلی سائیڈ نے مناظر تساں تکنے پے او کہ گڈی پہنچی آئی ہے، اور اسلام گڑھ نی سائیڈ اپروں وی تساں کی سارا پروسیس میں دسیا کہ کس طرح جناب ادھروں گڈی اسی اور اس سائیڈ وی جیڑا نا او کنکریٹ پمپ او سٹارٹ ہویا ہوا ہے۔ جیسے ہی اس سائیڈ وی جناب گڈی اسی، او وی تساں کی دساں۔ فی الحال تساں تکن لگے ہوئے ہو کہ میرپور آلی سائیڈ پر پہلی گڈی جیڑی ہے نا کنکریٹ نی، او پہنچی آئی ہے۔ اور اج تو جناب یہ جیڑا بڑا بیڈ بنتا ہوا ہے، بڑی پائل کیپ، یہ جیڑا لاسٹ والا پلر سی، اس نے اندر جیڑا نا کنکریٹ بھرنے نا عمل او شروع ہوئی جاسی۔ فائنلی اسلام گڑھ سائیڈ پر وی جیڑا گڈی پہنچی آئی ہے اور اس نے کنکریٹ پینا شروع ہوئی چکی ہے۔ تے جیڑا نا کچھ دیر تک جیڑا تساں کی نظر آئی رہیا نا اے پائپ، اتھوں جناب اسلام گڑھ آلی سائیڈ پر وی کنکریٹ اتھے پہنچی ہوئی سی انشاءاللہ۔ میرپور آلی سائیڈ تساں کی سارا پروسیس تکایا ہوا ہے، سامنے تکنے پے ساں کہ اس سائیڈ کنکریٹ پینی پی ہے اور اسلام گڑھ آلی کنکریٹ وی بس پہنچنے چ چند لمحے رہی گئے۔ جیڑی ہے نا تھرتھراہٹ شروع ہوئی گئی ہے پمپ نے اندر، اور بس لگنا کہ تھوڑا ٹائم رہی گیا کنکریٹ اتھا پہنچنے کی۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ بہت سپیشل ولاگ سی، اور امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں اپنی رائے نا اظہار لازمی کرنا ہے۔ اور کنکریٹ نا پروسیس جڑا ہے کم تو کم جڑا 5 دن، جس طرح کہ میں تساں کی دسیا، جاری رہسی، اور انشاءاللہ تساں کی اس نے پر مزید جڑی ہے نا اپڈیٹ او دینا رہساں۔ اسلام گڑھ سائیڈ وی اساں وزٹ کرساں، اور اس تو بعد جناب پلانٹ وی تساں کی جناب وزٹ کرواساں۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔